نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اور بہادر والے یاسین تے واوازے بلند صلوات۔ بنیان دی صفحے ماتم بچھائی اور تمام زیبکار دا ٹور آیا میرے بار میں ہادی دے دربارش قبول ہوئے۔ کربل دے یوسف دی ماں دا صدقہ بھی اولادن مالک اولاد نرین عطا فرمار۔ علی ابن الحسین دی عزت دا صدقہ بیمارہ کو مالک صحت عطا فرماوے۔ بنیان دے جتنے مرحوم دنیا تو ٹر گئے، عزت جناب زہرا دا صدقہ مالک دامن معصوم وچ جگہ عطا فرماوے۔ بالخصوص مظلوم دے آخری سجدے دا صدقہ مالک قائم دا جل ظہور فرماوے۔ آلے پیغمبر دا صدقہ مالک سڑی صفنج برکت اور اتحاد عطا فرماوے۔ عزت جناب علی و بطول تے باواز بلند صلوات۔ آباد رو، کوشش ہے لمحہ بلمہ عبادت اس گزرے۔ میں اتنا آکسان جو تسا تھکے بیٹھے، دو باتیں ذہن چ رکھنی ہیں۔ آلے رسول نو منن والا جاہل نہیں، علی جس دا امام ہے وہ غریب نہیں۔ آکو مشکل مجلس نہیں، آسان آسان ہے۔ قبلے سے بہت اچھا میرا وقت پڑھ رہے آئے۔ عز من تشا و تذل من تشا، ہر بندے دا اپنا ترجمے۔ میں جے میں تفسیر جس دا پڑھے ہیں پنج میں امام کو لو پوچھا گیا ہی کوشش کرے۔ عز من تشا و تذل من، پنجویں مولا کو پوچھا گیا اللہ دے نزدیک صاحب عزت کون ہے اور خالق دے نزدیک ذلیل کون ہے؟ تے پنجویں سائیں فرمایا جیڑا جیڑا بندہ میرے دادے علی دی ولایت دا قائل ہے او اللہ دے نزدیک عزت والا ہے۔ اور جیڑا جیڑا بندہ میرے دادے علی نہیں مندے فتزل و منتشا خالق دے نزدیک و ذلیل ہے۔ حالانکہ شیطان ایک دفعہ گرفتار ہوئے، بھیس بدل کے میں کتاب بچ پڑھے، مرشد بھیس بدل کے مدینے داخل ہویا، چند ساتھیان سلام لین تو بعد مسجد داخل ہوئے، بھیس بدلے ہوئے، علی نماز پہ پڑھ دے، صاحب کتاب ہے جدہ امام نماز پڑھ بیٹھے تو میرے مولا اسنو گربانے چو پکڑے زمین تے لیٹا کے علی اپنا سجا پیر اس دی چھاتی تے رکھے تے تلے تڑپ کے دا یا علی ہی کی دفعہ میں کو گا اللہ زندگی دیتی ہے آج اس اللہ دا واسطے قیامت تک تو میں زندگی جدے اگر آج تو علی میں نہ مارے میں تیرے نال وعدہ کرے نا جس دل تیری محبت ہوئی اس نطفے چ میں نہ ہو سا۔ میں بسم اللہ کروں مرشد، حالانکہ اس تو پہلے کوشش بڑی کی تھی توریت دے ترجمے، میں توریت دے ترجمے وچ پڑھے ہیں جدہ خلیل اسماعیل نو لے کے ٹرے ہیں تے شیطان بھیس بدلے جو حاجران وادی چلا دے تے بی بی دے درد توریت دے ترجمائیں بی بی دے دروازے تے کہ دے بی بی جلدی آ تیرے شوہر تیرے پوتر نو زبا کروئے قتل کروئے توریت دے ترجمہ دے حاجرہ فوری اشارہ کر کے دیئے شیطان آدھا بی بی تین کی میں پتہ لگا ہے میں شیطان بی بی آدھیے جڑا نبی دی زوجن گھرو بہرامن دی دعوت دے وے اوہ شیطان ہوندہ ہے۔ چلا گیا مرشد، چلا گیا میں پڑھے، چلا گیا آدھا تھوڑی دیر بعد میں بھیس بدلیا، میں بھیس بدلیا، میں لہجہ بدلیا، میں وقت دوبارہ آ کھڑا ہے آدھا میں بڑی کوشش کی تھی جو بی بی میرے علم متوجہ ہوئے میں دروازے پہ
تے کڑا توریت دا ترجمہ ہے آدھا جدا بی بی متوجہ بی بی نہیں ہوئی آدھے میں پہلا قدم اندر رکھیا جو حاجرن انجر مندستا ہے آدھا میں ادھو قدم اندر رکھیا ہے حاجرہ فوری پچھے مو کر کے دیا رکوان شیطان ہے آدھا بی بی تین کی میں پتہ لگا میں تو بولیا نا بی بی ہم یہ جڑا نبی دے دروازہ دی قدر بھول بنجے ہو شیطان ہوتا ہے کوشش کریں کوشش کریں بی بی دے جڑا نبی دے دروازے دی قدر مرشد بھول ونجے او شیطان ہوندا بی بی میں تے تن دسن آیا میں دسن آیا ابراہیم بڈھا ہو گیا ابراہیم ضعیف ہو گیا ہے او دا ذہن کام نہیں پیا کردا حاضر دیا خبردار ہن بے غیرت ہی ہو گیا ہے ادا بی بی او کنے بی بی دے جڑا نبی دے ذہن تے حملہ کرے او بے غیرت ہو گیا کس دا طور ہے ترجمے میں تھوڑی سی کوشش کر دے جو آسان گفتگو ہوئے بدر ہوئی چنگے بدر ہوئی قرآن اچنے ساکھیا میں لڑیا ہنین ہوئی نسا کیا میں لڑیا اود ہوئی نسا کیا میں لڑیا خیبر علی جنگ ہوئی نسا کیا میں لڑیا شک تفسیرہ پڑھو تبوک ہوئی نسا کیا میں لڑیا تفسیرہ دیئے ہی ایک جنگ ہے جس نو اللہ پیادہ ہے او میں لڑیا او خندق ہے کیوں خندق مرشد پہلی تے آخری جنگ ہے جس اچ علی کلہ لڑیا ہے علی کلہ لڑیا اور پھر ہر جنگ اچ علی گھوڑا استعمال کی تھی دنیا دی کوئی تاریخ ثابت نہیں کر دی جو خندق کے چلی گھوڑا استعمال کی تو اور جس گھوڑے تے حضرت گھروں آندے آئے اس گھوڑے تے علی جنگ نہیں لڑی مدینی اوبا میں خیبر تیز اپنے گھوڑے تے آئے خیبر پہنچ کے علی اپنا گھوڑا استعمال نہیں کی تھا کس سے جنگ اچھ بھی علی اپنا گھوڑا استعمال نہیں کیتے حالے کہ ذاکر پڑھ چنے دن جو امام حسن حسین کل گھوڑا ہی فلان جنگ چھ علی کول آئی نا نا کس سے جنگ چھ علی اپنا گھوڑا استعمال نہیں کیتا جب تک میری تحقیق ہے جدہ علی لڑن تو پہلے مرشد نگاہ مار دے آئے جیڑا پوری صافی چو کمزور گھوڑا ہو گیا علی فرمی دے نے اہ من دیو پوچھے گے یا علی تیز گھوڑا چھوڑ کے کمزور گھوڑا کیوں لے دے علی فرمایا تیز گھوڑا تو او لوے جے جنگی چو نسنا ہوئے گھوڑا ہے بسم اللہ کرم مرشد فرمایا دو کام علی کو کوئی نہیں بسم اللہ کرم بس اتائی اپنے حصے دی تمہید سمجھو ان بقید مجلس دا آغاز یہ تو انیس سکر سے ہے جو اسی صاحب بچوی ذاکری یاد ہے لیکن میں چاہنا جو کچھ علمی گفتگو ضبط زیاد ہوئے اور اپنے حصے دی مجلس اس مجتہد دے جملیتوں بقیدہ آغاز جڑا بارویں امام دی دعا نال پیدا ہوئے ہیں شاید اس پڑھائی وید دوران جمپ نہ ہون جمپ علی مجلس را گھٹ ہے اور پھر کتنا خوش نصیب وہ انسان ہے جس دی پیدا ہون دی دعا او ہستی منگے جس دا آدم تو لے کے حسن اصغری تک معصوم انتظار کرے یعنی امام زمانہ دی دعا نالو پیدا ہوئے اور پھر اس دا لقب بھی امام زمانہ رکھے صدوق صادق دی جمع پڑھائی میں کہنا میری ذرا مشکل ہے صدوق صادق دی جمع اور جسنو معصوم آکھے تو سچے پھر کتنا عظیم انسان ہے پھر اس جڑی کتاب لکھی ہے اس دنا ہے مجالس صدوق یعنی سچیاں دی مجلس لکھن آلا سچا کتاب سچی پھر اسے جڑا راوی ہے جس تو شیخ صدوق روایت لئیے
وہ سچیاں دا سچا ہے ذات علی۔ آخری پانچ منٹ میں تھوڑے تلے سا جو تسا چاہتے لیکن تھوڑا سارا جڑا ہے اس نو سن لو۔ لکھن والا سچا، کتاب سچی، راوی سچا۔ ذات علی فرمے دین انسان دے گناہ زمین اور آسمان دے فاصلے تو زیادہ ہوئے۔ مجالس سے صدوق، شیخ صدوق، علی فرمے دین بارش دے قطریاں تو زیادہ ہوئے۔ علی فرمے دین درختاں دے پتیاں تو گناہ زیادہ ہوئے۔ حضرت فرمے دین مشرق، مغرب، شمال، جنوب تو فاصلے تو گناہ زیادہ ہوئے۔ علی فرمے دین جس انسان دے اتنے گناہ ہوئے او بندہ مشد میرے رضا دی زری چم لوے انجے سمجھے ماد شکم وچوں ہون بہر آیا۔ میں بسم اللہ کرم ارشد وہ بات گھٹ بندے سمجھے سمجھو میں کس طرح تعارف کرائے۔ بفرمانے علی مرشد تو علی جد، بفرمانے رسول پیغمبر فرمے دن میرے جگر دا ٹکڑا دو پہاڑاں دے درمیان مدفنو سی، یعنی توس جیڑا اس دی زیارت کرسی میں محمد نبیوں کے پیادہ جنت اس دا انتظار کرسی۔ صحیح فرمایا جیڑا کربل ویسی فقط حسین دی زیارت کرسی، جیڑا نجف ویسی فقط علی دی زیارت کرسی، جیڑا مدینے ویسی فقط میں محمد دی زیارت کرسی۔ زہرا دا بابا فرمے دے اگر مومن چاہن دے ہیک جگہ کھڑ کے میں 14 دی زیارت کرنی ہے او مشد میرے رضا دی زیارت کر لوے۔ انہیں سمجھے میں 14 دی زیارت کر لی۔ با فرمانے موسیٰ کاظم سائیں فرمے دن جیڑا بندہ میرے رضا دی زیارت کرن تو بعد ہیک رات مشد میرے رضا کول ٹک پوے میں 7واں امام پیادہ او بندہ سمجھے میں عرشاں تے اللہ دی زیارت کیتی ہے۔ با فرمانے جناب محمد تقی سائیں فرمے دن جیڑا زائر میرے داد میرے باب رضا دی زیارت کر کے واپس آوے اور اس دے گھر پہنچ دیا وقت مومن اس زوار دی زیارت واسطے بنے جیڑا رضا دی زیارت کر کے آیا ہے۔ محمد تقی فرمے دن جیڑیاں اکھیاں میرے باب رضا دی زری ڈٹھی ہے جیڑا مومن اس دیاں اکھیاں دا بوسا لوے انہیں سمجھے میں 70,000 شہداء دا ثواب حاصل کر لیے۔ کس طرح سے بسم اللہ کرم مرشد تواڈے دسے ہوئے عمل تے کوشش کردے پئے جس وجہ تو میں زاکری دی اس پہلو تے پہنچے۔ اس میرے امام دا سلام ہے، 6ویں امام دتا ہے، 7ویں امام نو سلام دے میں 8ویں امام اور انہاں سلامہ دے متعلق شیخ توسی جیسی ہستی لکھے جس بندے دی دعا مستجاب نہ ہوندی پئی ہوے او امام رضا دی ذریعے لے پاسے منہ کر کے 3 سلام پڑھے اس تو بعد دعا مگے معصوم فرمے دن دعا قبول ہو سی۔ پہلا سلام، السلام علیکہ یا انیس المومنین، اے مومنہ نال محبت کرنے والا امام میرا سلام۔ السلام علیکہ یا انیس الغریبین، اے غریبہ نال محبت کرنا لے امام میرا سلام۔ تیسرے سلام دی حد مک گئی، شاید کوئی 5-4 بندے سمجھ میں میں نہیں پتا جڑا سلام ہے۔ پڑھیا جعفر صادق ہے، لکھیا شیخ توسی ہے، تیسرا سلام، السلام علیکہ یا عالم آل محمد۔ میں بسم اللہ کرم علیکہ سے بسم اللہ مرشد، اے آل محمد گھر دا عالم۔ تسی اتنی دلچسپی نال اتنی میں پورے پاکستان پڑھ دے لیکن جدے بھی علمی گفتگو ہوئی ہے نا میں نہیں ڈٹھا جو بندے جمپ لے ہوئے۔ اے آل محمد دے گھر دا عالم، میں جعفر صادق دا سلام، یعنی دربار محمون اچ مرشد 18,000 سوال ہو جائی 8ویں امام تے، کوئی لمحہ ضائع کیتے میرے امام ایک وقت وچ 18,000 سوال دا جواب دتا تا دادیا کہ ای عالم آل محمد۔ بسم اللہ کریں، کوشش کر دے، تو ہستیاں بیٹھی ہیں واجب کوشش کر دے۔ 24,000 مورخ قلم دوات لے کے
میرے اٹھویں امام دی سواری تلے بھجن جدا پہلی دفعہ مولا رضا تو شاید رضا دا معنی کیا ہے؟ رضا کس نو آ دے؟ جس تے اپنا تے پرایا ناراض نہ ہوئے اس نو رضا آ دے۔ 26,000 مورک کلم دوات لے کے بھجیا میرے امام دی سواری تلے، 14,000 بندے پیرو جوتیاں لہا کے توس دیاں پہاڑیاں تے میرے امام دے استقبال کیتا۔ جملہ سمجھنا جو آئے، تاریخ دی لوگ سواری تلے بھجدے بھی ودے تے قلم دوات ہاتھ وچ، بڑی دور دی بات ہے تے لوگ آدے ودن۔ فرزند رسول آج کوئی حدیث لکھاؤ، کوئی حدیث ارشاد فرماؤ، اسا لکھیے تاریخ دی امام تھوڑا جیا سواری دا پردہ ہٹا کے فرمے دین کل نانا محمد لکھنا چاہندا لکھائی نہ اے۔ آئے آئے آج آ دیو حدیث لکھ۔ میرے مولا فرمے دین آج میں وہ لکھساں جو قلم دوات لے کے میرا نانا لکھ کے دینا چاہندا ہا۔ اس حدیث نو فارسی چا دین سونے دی زنجیر۔ کیوں؟ اس دا راوی غیر معصوم کوئی نہیں، باقی جتنی حدیثاں کوئی نہ کوئی اس دا غیر معصوم راوی ہو سی، اس حدیث اس غیر معصوم کوئی نہیں۔ ذات رضا فرما رہے ہیں اے من حدیث میرے بابے موسیٰ قاسم آ کیا ہے، میرے بابے میرے دادے جعفر و صادق آ کیا ہے، میرے دادے جعفر و صادق نو میرے دادے محمد باقر آ کیا ہے، میرے دادے محمد باقر نو میرے دادے زین العابدین آ کیا ہے، میرے دادے زین العابدین نو میرے دادے حسین آ کیا ہے، میرے دادے حسین نو میرے دادے حسن آ کیا ہے، میرے دادے حسن نو میرے دادے علی آ کیا ہے، میرے دادے علی میرے نانے محمد آ کیا ہے، میرے نانے محمد نو جبریل آ کیا ہے، جبریل نو لو آ کیا، لوہ نو قلم آ کیا ہے، قلم نو اللہ کیا ہے۔ یعنی اس لیے مرشد ترتیب ہے۔ اچھا ایک بات غور نہ سنو، اللہ ڈائریکٹ کلام جبریل نال نہیں کردا، اللہ ڈائریکٹ کلام جبریل نال نہیں کردا، اللہ کردا ہے قلم نال، قلم تو لوہ، لوہ تو جبریل۔ اے جبریل دا ایک بہانہ ہے دروازہ ہے آل محمد دوندا، وگرنا جبریل دی بھی ضرورت نہیں، جس دا پتر زمین تے بہ کے لوہ دا مطالعہ کر لوے۔ نبی صلی اللہ علیہ وسلم بات بریک بریک نقطے سمجھ دے رہو، تو سائیں باپ کتنا بڑا عالم ہو سی، اللہ کیوں نہیں ڈائریکٹ کلام کرتا جبریل نال؟ میں نہیں پڑھیا جو اللہ ڈائریکٹ کلام جبریل نال کیتی ہو، میں نہیں پڑھیا۔ اے معراج تو سن دے نہیں، چوتھے آسمان تک جبریل نال گئے، اس تو اگے گیا جدا عرش تے پہنچے ہے، عرش دی حد ہے یہ جبریل رک گئے، یہ سارے پڑھ دن عرش تے جبریل رک گیا، عرش تو گیا جبریل نہیں گیا، یعنی عرش تب ہی نہیں گیا رک گئے۔ کیوں؟ میں پڑھے ہے مقبول احمد دہلوی دا زمیمہ جات دی تصیری چو، عرش ہے بطول دا گھر۔ اللہ کیوں جبریل نے ڈائریکٹ کلام نہیں کی تھی؟ اللہ قرآن ارشاد فرما رہا ہے جدا کوئی اہم فیصلہ کرو گواہ رکھو، اللہ فرشتے گواہ رکھیں، قلم بھی فرشتہ ہے، لوہ بھی فرشتہ ہے۔ تدا اقبال صاحبہ کیا نے کی وفا محمد سے تو نے، مرشد بلک صاحب اے مسدس نان پڑھ دے زاکر مقدور، یہ کسے زاکر دا کلام نہیں، یہ بہادر شاہ زفر دا کلام ہے، وہ مرزا اسد اللہ غالب دا شگرد ہے، اور مومن ہائی پہلا مغل بادشاہ اے مومن ہائی، وگرنا سارے منکر ہیں، جتنے مغل آئے نا انہ چو ہیک مومن ہائی نور جہاں جڑی جانگیر دی زوجہ ہے، جدہ جانگیر 5,000 مولویاں دے فتوے تے شہید کرایا اینا قاضی نور اللہ شسترین، جس بندے تاریخ دا پتے مرشد 5,000 مولویاں فتوہ دتائی قاضی نور اللہ شستری دے خلاف، بے اے لوگن گمراہ کردہ ہے جو علی حق ہے، تے جانگیر آکے اسنو قتل کر دیو،
نور اللہ قتل ہو گیا تاریخ میں جی میں پڑھے ایک مہینے تو بعد اس 5000 مولویاں دی دعوت اپنے محل چ کیتی ہے نور جہاں کھانا کھوا کے نہل دے دروازے بند کر کے 5000 مولوی نور جہاں قتل چکر آیا میں مرشد گل بڑی مضبوط پہ کر دے جدہ 5000 مولوی قتل ہو گیا شکایت پہنچی جہانگیر کو جہانگیر گھر آ کے دے کیوں مرائے اسا کیا انہاں 5000 مولویاں میرے موسن دے قتل دا فتوا کیتا ہی اسا کیا قاضی نور اللہ تیرا کیویں موسن ہے اسا کیا جہانگیر ایک دن میرے دروازے تے آیا ہی میں کیا قاضی کوئی میں ایسا وظیفہ دس جڑا معاشر وچ بھی میرا سامن ہوئے اسا کیا ملکہ یاد رکھیں علی حق ہے میں بسم اللہ کروں بسم اللہ بسم اللہ شاہ کیا بات بے شک کیا بات اچھا ختم بات اگلی سمجھو میں یہ نہیں آکھڑا جو میرا آخری فکر ہے یہ نہیں آکھڑا آخری فکر ہے نہیں آخری جلے میرا آخری ہویا پھر آخری ہونے جہانگیر اچھا بہادر شاہ ظفر جدہ انگریز قتل کرن لگے گھابر گیا میرے موت آئیے بتا اپنے آپ نو تسلی دین واسطے بہادر شاہ ظفر کاغذ کلم دوات لیے اتھی اس بے کے لکھی آئی مقدور یعنی سب تعریفاں تیریاں ہمیں کب ہے تیرے وصفوں کی رقم کا حقا کہ خدا ون تو ہے لوہو قلم کا اے اگلی گل سمجھ رہی ہیں پوری دنیا بہادر شاہ ظفر اس وقت چیلنج کیتا ہے جنہ بنیا درود داخل کیتے ہیں نہ بندے تے بہادر شاہ انہوں مخاطبوں کے پیادہ ہے قرآن کے پارا پارا سے آتی ہے یہ صدا صلوات بر محمد و آل مصطفیٰ بسم اللہ کرے جوانوں کیا بھئی جوان نسل جتنی بیٹھی ہے قرآن کے پارا پارا سے آتی ہے یہ صدا صلوات بر محمد یعنی آل محمد تلا و صلوات کوئی نہیں اگلی گل پہلے کہتا ہے کوثر ہے نبی کا تو کاسا ہے علی کا کاسے کے تلے ہاتھ ظفر حسین ابن علی کا اور اللہ اللہ ڈائریکٹ اللہ گواہ کیوں رکھیں جو میں پڑھے آئے اللہ کیوں گواہ رکھیں علامہ قلب عباس لکھنو والا لکھ دائے معاشر دے میدان واسطہ اللہ ایک گواہ رکھیں معاشر چلا پوشی کلام او میرا عائم فیصلہ کی دائے جس واسطے تو ہن میں گواہ طلب کیتا ہے کدا میرا عائم پیغام جرا میں تین دیتا ہے کلم عمر کا کیسی تری قدرتی قسم ہے میں لوہن دے چھوڑے آئے اللہ اکسی لو فرشتہ حاضر ہو لو فرشتہ حاضر ہو اللہ اکسی لو کلم علا پیغام کی دائے اس والے لوہ کیسی تری عزتی قسم ہے میں جبرائیل ہوں دے چھوڑے آئے خالق کیسی جبریل میرا پیغام جبریل کیسی تری قدرتی قسم ہے میں تیرے حبیب محمد ہوں دے چھوڑے آئے اس والے اللہ کیسی حبیب میں پہ پوچھنا میرا پیغام کی دائے محمد عدالت توحید کر کے اکسی تیری خدائی دی قسم ہے آ میری امت کھلوتی ہے پوچھ لائے میں تا چھوڑے آئے من کون تو مولا بسم اللہ کہیں اچھا ایک بات اصلاح کروں تمام پڑھنا لیں دی اصلاح کروں جتنے پڑھ دیں تو آڑے ملکیچ تو آڑے اشتیاراں تے جڑے پیتی بنیاں دا نہ ہوں دا چھتیاں بنیاں دی اصلاح کروں اور تسی بھی اپنی اصلاح کر لو
جڑا علی نہ منے تو سادے مقصر، لفظ غلط ہے، جڑا علی نہ منے منکر۔ بھائی جڑا ولایت نو نہیں مندا مقصر نہیں منکر ہے، منکر وہ ہوندا جڑا کافر ہوئے۔ بھائی مرشد بات علی نہ مننے مقصر کتا ہے؟ میں رسول تو ثابت کر دے میں راضی، تمام ذاکر، تمام تیرے مذہب دے علماء، تمام تیرے مذہب دے مولوی اور مومنین حضرات توجہ نال سن لو، خبردار کوئی منکر علی مقصر آ کے مقصر نہیں کافر ہے۔ جو علی دی ولایت دا انکار کرے کافر ہے۔ اس لیے میرے کو دلیل موجود ہے جدا پہلی دفعہ شام وچ کیا ہے ابو ذر تے مسجد وچ بیٹھ کے کہ ابو ذر کہ علی حق ہے، شام دا ماحول بدل گیا۔ اس خط لکھیا مدینے، میں پڑھنا سنا بے رضا ہے لیکن میں دلیل پہ دینا ہے۔ مدینے والے بندے آکھیا قتل کرا چھو، شام والے بندے ایک بندے نے بھیجیا اس کہ جا اس نو لالچ دے جاگیراں دا، اگر لالچ من ونجے ٹھیک ہے، دولت منے صرف انو آکھ شام وچ اے نہ کھلی حق، اگر باز نہ آوے قتل کر چھو۔ صاحب کتاب لکھ دے جلا تلوار لے کے گیا مسجد وچ بیٹھا ہی ابو ذر، ابو ذر تے این کر کے تلوار چائیس، ابو ذر نہ آکھیا کر، ابو ذر آدھا کے علی حق کے ٹھیک آکھیے آئے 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 کو بات سمجھ لے، میں مرشد انجے پڑے تھوڑی جاتی قسم انجے پڑے تلوار چاہی کڑا جلا اسا کہ نہ آکھیا کر، ابو ذر دکے علی حق کے ٹھیک آکھے، پھر تلوار ابو ذر نہ آکھیا کر کہ جو آکھیے۔ میں کتاب بھی چھن پڑے رد و بدل نہیں، پہلی دفعہ اسا کہ نہ آکھیا کر علی حق، ابو ذر پیدا ٹھیک ہنو بدلے اسا کہ ابو ذر نہ آکھیا کر کہ جو آکھیں، ابو ذر ادم میں آکھا تو دو کہہ کر لے سے اسا کہ ابو ذر تلوار میرے ہاتھ چے، میں ہونے تیری گردن اڑا دے سا، میں تن موقع نہیں دینا، میں تیری گردن تن قتل کر چھوڑنا ہے۔ ابو ذر ادا کمال ہو گیا، میری گردن تے تیری تلوار وچ اتنا فاصلہ تا ہے میں تن دا چھوڑنا ہے، علی حق ہے۔ ہائے ہائے اتنا فاصلہ تا ہے، لوگ اندر رش ہو گیا، لوگ اندر رش ہو گیا، لوگ اندر کون کون ہو سکے آنا، جندب ابن جنادہ، ابو ذر مکونیت ہے میری، نام میرا جندب ہے، انہیں کہ ابو ذر صحابی رسول، پوری ذمہ داری صحابی رسول، ہاں علماء نہ منن میرا قتل واجب ہے، انہیں کہ ابو ذر کوئی ایسی گل کر جڑا محمد ہر نماز تو بعد واجب سمجھے دیا رسانات ہوئے، ابو ذر ادھر ہر صبح دی نماز تو بعد بطول دا بابا مسجد نبوی دے منبر تے بیٹھ کے صحابہ میں محمد پیدا علی حق کے جڑا نہ مننے او کافر ہے۔ بات ہی سمجھ آئی؟ دوسری تواڈی اصلاح، کیونکہ میں اصلاح کرا ہوں والا ذاکر آکھنا جی ہوں تو اپنے مخالفت پہ کر دینا علی دا نام نہ چاہو، اور مرے وہ اپنا کتا جڑا علی دے نام تو روکے، بفرمانے صادق سائیں فرمے دین ساڈے دشمن واسطے جڑا دعا کرے دعا باطل ہے۔ تو تو اپنا کتا جڑا علی تو روکے، کچھ تساں بھی اپنی لائن کلیئر کرو، علی دی ولایت انکار کرن والا کافر ہے مقصر نہیں، علی دی مخالفت کرن والا ساڈا نہیں، پتہ نہیں وہ کون ہے، جتھے پہلی دفعہ رضا آئے نا مولا اس گاؤں دا نام ہے سرخ، سرخ تو 200 کلومیٹر دے فاصلے تے ایک گاؤں آئی جس دا نام ہے سن آباد،
सनाबाद बगदाद विच टुरिया हारून पहुंच गया सनाबाद, बहुत सरसब्ज इलाका है। सनाबाद दे बाग विच हारून रशीद नो आ गई मौत। बात समझनी है तो तारीख के हवाले ना कोई तुहाडे अंदर पौना चाहते। जद मौत आई किते सनाबाद, खुरसान शहर नहीं सूबे। जद सनाबाद मर गया हारून, उथे इसकी कबर बना के इन कीता गया दफन। फारसी च दफन नु आदन मशद, यानी हारून हो गया दफन, सनाबाद हो गया मशद। जदा हो रजा दफन वत ए हो गया मशद मुकद्दस। पहले सिर्फ करबला हुसैन की तमवल्ला, सिर्फ नजफ। अगली बात भी समझे, बात नुक्ते दी है, शरी मसला भी उसी नुक्ता भी उसी। मेरे मौला जदा पहुंचे ना सुरख गांव, फरमेंदे अहले तूस सनाबाद दे बाग दा रकबा है 4.5 मुरब्बे। आज भी वंज के फीता लई वजाए इमाम दी जरी दे दरवाजे में से आए तो 4.5 मुरब्बे बन सन। सही फरमाया जड़ो 4.5 मुरब्बे दा रकबा है ना, उसकी कीमत पुछो। गल बड़ी शरीयत शरीयत दायरे च, मैं उसकी कीमत देना चाहता और इतफाक नाल उसकी कीमत पई 60,000 दीनार। वो 4.5 मुरब्बे दी लोग कदमत ढह पे। बात नहायत बरीक है, फरजंदे रसूल तुसा रकबा क्यों खरीदना चाहते, वो तुहाडा है। सही फरमाया ना, मासूम गासब जाते दफन नहीं होंदे। सिर चव्या है, सिर चव्या है। जदा हुसैन खरीदिया न करबला दे टिब्बे, पता नहीं के तुसे सुनना है, लोग हैरान हो गया ना जरी जमीन ना आबाद करने वाली जमीन हुसैन टिब्बे क्यों खरीदे। ते फरजंदे रसूल दसियाई, मैं पढ़नी है नमाज, मेरी नमाज का जिक्र होना है मासर का। कल लोग इंजना आखिर गासब जाते तो सजदे ही नहीं होता। इस वजह तू हुसैन खरीदिए। जदा जुफ यानी नजफ दे सड़े हुए पहाड़ अली खरीदे, लोग हैरान हो गए अली इन पहाड़ा की केड़ी लोड़े। फरमाया मासूम गासब जाते दफन नहीं होंदे। बगदाद च मुंह मंगी कीमत आखी है अली नखी, किसा बंदे नहीं कीमत लई। ता तेरा यारवां ते दावा इमाम घर दफन हो, क्योंकि गासब जाते दफन नहीं होंदे। जिथे पैगंबर दी जरिए जदा पहली दफा रसूल आया, दो यतीम बच्चियों को मुहम्मद जा खरीदी आई। भाई सर चव्या, सर चाहे, सर चाहे, यानी ये जड़ी जगह हुजरा आई ने रसूल खरीदी आई। पूछिया गया पैगंबर, फरमाया आ मेरी रकम दाए, क्यों मासूम गासब जाते दफन नहीं होंदे। ए जड़ा जन्नतुल बकी है, ए हिप्पा सहरा दे ना, इस वजह तू कीता है क्योंकि इतने मासूम दफन होने, मासूम गासब जाते दफन नहीं होंदे, मुसलमान हो वेंदे। ए शरी नुक्ते, पहली दफा जिता रजा आए। मेरे मौला फरमाते हैं अहले तूस पानी दो मैं वुजू करूं। लोग कदमा ते हथ ला के, फरजंदे रसूल पानी कोई नहीं। इमाम सज्जा पैर छाए जमीन ते रखे, किताब दना है जिंदगानी रजा हिंज। मेरे मौला पैर छाए ते फरमाते हैं होवे रजा दी दादी दा हक महर। मलिक साहब मुर्शिद, मैं एक मजलिस इस गालबन जिक्र कीता है, खिजर दरियावां दा मालिक नहीं, नहीं वो नबी भी नहीं, ना खिजर नबी है ना दरियावां दा मालिक है। खिजर नबी नहीं, हैरान हो गए उलमा नाल मुज्तहिदीन नाल राबता करे, गजनफर गोंदल आदा मैं पढ़िया जो खिजर नबी नहीं। मैं अजी वो तकरीर नहीं करता जो मेरे अंदर है,
وگرنا تو ایک دوسرے نال مشورہ کر کے سوچ سوچ کے مر ونجو جو کے پیا پڑھ دے۔ خضر فقط ایک عابد ہے اور خضر اس دا نام بھی نہیں۔ کیمرے دی آخری تقریر بند ہے۔ خضر اس دا نام نہیں، اس دا نام ہے ذوالکفل۔ موسیٰ جدا کیا میں عالم، اللہ قرآن چاہ کیا نہ موسیٰ ونج فلاں مقام تے میرا ایک عابد عبادت چ مصروف ہو سیا۔ میں بسم اللہ کر رہا ہوں۔ اچھا جیڑا بندہ تھا نا خضر نبی ہے، مینو قوم ثابت کر دے وے جس قوم وچ اس تبلیغ کیتی ہوئے۔ کس دی تبلیغ کیتی سی؟ کوئی قوم ثابت کر دیو۔ جب تک لوط گھر رہا ہے اللہ نبی نہیں آکھیا۔ جتا او تو حکم آیا ابراہیم لوط نو فلاں وستی وچ بھیج، اے نبی ہے، شریعت تیری ہو سی نبی یہ ہو سی۔ لوط اس بستی چ گیا نبی بن کے، قرآن بھی اس بستی دا تو نقشہ دیتا جڑ اتو پرتا دیتا گیا۔ ادنا ذوالکفل موسیٰ ٹر پیا علمی مقابلے واسطے، اے تو ان پیا دستے، اے چشمے دے کنارے تے عبادت وچ مصروف ہے۔ موسیٰ سوچیا نا میں نہیں پوچھیا، اب اس دا نام کی جڑ وہ آبے دے تے صاحب کتاب اور صاحب تفسیر لکھ دے مقبول، اس سجا ہاتھ چ آیا او عابد جڑا ہی نا دا کوئی نہیں پتا، نا ذوالکفل ہے، موسیٰ نہیں پتا جے ذوالکفل ہے، ہن نا ہائی کوئی نہ، ہن سوچا بن بلاواں کہ صاحب تفسیر اور صاحب مقبول لکھ دے اس عابد سجا ہاتھ چ آیا ہے۔ جدا جدا ہاتھ پھردا گیا ہے نا سبزہ ہوندا گیا ہے۔ عربی زبان وچ سبزہ کرن والن آدن خضر۔ موجہ ہیں بھائی لطیفیاں نعرے مارن والے ہو۔ سائیں فرمے دن پانی دیو چھوڑو، آئے تھا ہی ٹھیک ہے، کسی کو پوری کرے تاریخ دیے۔ جدہ چشمہ اٹھی ہے لوگ بھج پہن، فرزند کون؟ نیشہ پور دے کبھار۔ جب نہ رسول اللہ اسا مٹی بڑی دور لائے انہیں برتن بناون واسطے، سخی رضا اشارہ کر کے فرمائے دن کہیں آ کیا ہے پہاڑ پتھر دا ہے، پہاڑ مٹی دا نہیں۔ منزل کر دے، میں تو انہوں نے جمپ دے لینا۔ اتھو بندہ اٹھی ہے بھاج کے گیا مامون کول، اسا کہ 24,000 مرخ 14,000 پیدل، پانی دا چشمہ، پہاڑ مٹی چ بدلی گل کر۔ اسا کیا سیدھا میرے دربار چلایا، میں علمی مقابلہ کرونا ہے فرزند موسیٰ کاظم نال، نہ دربار چ کوئی کرسی دے وے، نہ کوئی سلام کرے، نہ کوئی او کپڑے دا پردہ چاوے، پردہ چون واسطے رضا جھکسی، میں اکسا من جھک گیا ہے۔ بندہ اتھو اٹھیا تے سیدھا مولا کو لگ گیا، اسا کہ سائیں تہاڈے دربار چ مناظرہ کوئی کتاباں پڑھ لو۔ میرے مولا شفقت دا ہاتھ چا کے اس دے سر تے رکھ کے فرمے دین آل محمد دنیا تر نہیں پڑھ دے۔ فرمایا تبرکات علی صندوق لے آؤ، صندوق آ گیا۔ نان محمد علی امام سر تھے، نان محمد علی ابا، نان محمد علی نالین، لوگ آدن مولا ایڈی تیاری۔ مسکرا کے فرمے دن رضا دا پہلا مباہلہ ہے۔ ادو میرے مولا ٹورنا شور کیتا ہے، صاحب کتاب لکھتا جدہ دربار دے قریب آیا نا تقی دا بابا، غائب بچی آواز آئیے، ہوا پردہ چھا، میرے رضا دا استقبال کر۔ جدہ ہوا پردہ چاہے نا تو بے ساختہ ہو جنا نائی اٹھنا، لوگ کرسیاں تو اٹھیں۔ ایک دفعہ تو اڈے مرشدو ڈٹھائے بات مامون دار اشارہ کر کے دے، تو تا کیا ہے رضا پہ ہوندہ ہے، اے رضا تا نہیں، یہ تا مدینہ علی محمد آگیا ہے۔ مامون رضا چکونا چاہتا ہے، ایک کیا پتا رضا میری رضا ہے، ختم ہو گئی پڑھائی، کوشش ہے جملہ سمجھنے۔ امام سدھے اتے لگے گئے کرسی جتے مامون نال پئیے، میرے مولا بہ گئے، یہودی نے اشارہ کر کے دا اٹھ مناظرہ لڑ، یہودی کرسی گول کھڑو کہ دا مامون مناظرہ نہیں ہو سکتا، کیوں ہو سکتا؟ رضا انتا عبرانی زبان ہی نہیں آندی، انتا عربی آندی ہے، جنہا کہ رضا ان عبرانی زبان نہیں آندے۔ میرے مولا فرمے دنو یہودی جہالت نو اپنے تاکی راکھ،
جگیا جگیا جنہ مشہد ویکھنا ہے میرے مولا جنہ مشہد ویکھنا جملہ سنا جہالت نو اپنے تاکیرا سرکار رضا فرمے دن او یہودی اے عبرانی زبان ہے کس دی اس کے میرے نبی دی میرے مولا فرمے دن تیرا نبی کون ہے اوہ کا موسیٰ سائیں فرمے دن وانج موسیٰ کو لو پوچھے اے تین زبان پڑھاؤنا لا رضا دا دادا علی نہیں کوشش بسم اللہ ختم لفظ یال امام دے جملے ختم نہ ہن ہوئے جملہ سمجھے تاریخ آدی بارو چڑیا اڑدی لگی آئی چڑی امام دے پیراں چ بہ کے چڑی پھڑکن لگ صحیح رضا فرمے دین اچھا ہنے میں بندہ تیرے نال بھیجینا ہائے ہائے بھائی میں تقریر کردہ پی ہے پاکستان جتنے درس ہیں درسان فون کرو میرا حوالہ دو ایس جگہ تا پہنچیا اے تقریر کی تھی کوئی بندہ میری تقریر تا ہاتھ رکھے میرا استاد ہے اگلی گل دا میں نہیں پتا میں کے پڑھدا پی امام فرمایا میں ہنے بھیجے نا نالے جڑا لوگاں دا امام ہے نا ان قرآن خلیل آکھے ہے یہ عالمین دے امام ہیں علامہ مجلسی بہار وچ لکھیا ہے مرشد مسجد نبوی دی دیوار تے کبوتر تے کبوتری لڑ دے پیا ہے مولا باقر فرمایا نہ لڑے تیرے جی آدی سچ آدی ہے مجلسی لکھی او اڑ گئے او جڑے کول بیٹھو نہ کہ مولا کے لڑن تھانوں پتہ لگ گیا مولا باقر فرمایا میں پتر یوسدان جن دے پیر دی ٹھوکر چو اللہ علم پیدا کیتا ہے آئے مولا سمجھا جتنے جوان بیٹھے ہو سائیں فرمے دن اتھا نہیں لڑے ایک گھر لڑے گھونسلے جنہ جتنے جوان نسل بیٹھی آگھنے چھ لڑے مولا کی میں لڑے باقر علم فرمے دن نر شک کیتا ہے مادہ تے کبوتر شک کیتا ہے کبوتری تے مجلسی لکھیا ہے سائیں فرمے دن اس تو پہلے کہ دوں ہمیں جدائی پیدا ہو انے جدائی قریب آئی یا کبوتری کبوتر نوادی ہے شک ناکار اگر مسجد اچھ بیٹھا زین العابدین دا پوتر محمد باقر میری گواہی دے وے مولوی راضی کے آئیے میری بات دی سمجھ میں بسم اللہ کرایا صحیح راضی اچھا ملا گلے جتنے بیٹھے اجے بات ختم نہیں ہوئی مجلسی پہ لکھے دے یا مسجد دی دیوار تے کلہ کبوتر آکے بہ گیا پہلے جوڑا تا امام دسیا اے آدھے پہ وقت کلہ کبوتر مجلسی دا کلہ کبوتر بہ گیا کبوتر ہی کے دفعہ مسجد نبوی علیہ بنیاں دو ڈٹھا وقت دیوار تے بہ کے گول گھوم کے کبوتر آکیا گھڑکوں پانچ دفعہ محمد باقر آکیا سچا کی جیڈا باقر پانچ دفعہ اس دی ہی کے دفعہ گھڑکوں تے آکیا نا سچا کی لوگ آدھن یبن رسول اللہ کبوتر آکیا بھڑکوں تو سا پانچ دفعہ کے سچا کی آتا کیے باقر فرمے دل کبوتر اپنی زبان چاہ کے حسین تیرے قاتل تلانت میں آگا سچا کیا ہے بسم اللہ کرنا بسم اللہ میں بسم اللہ کرنا مرشد عالمین دے امام لوگاں دے نہیں صرف بھئی عالمین دے امام ختم اچھا معصوم فرمائے ہونے بجینا لوگا کیا فرزند رسول چڑی کیا کیا حضرت فرمایا چڑی پہ یادی ہے میرے گھاؤں سے لے دو بچے ان سب کھان ہوندہ پہ ہے تو مشکل کشاہ دا پترے مشکل کشاہی کار تمہیں کہا میں بجینا میں بجینا درمیان چھپن مقصد آئی بھی کوئی نہ کوئی سوال مولا رضا نہ آوے مقابلہ دے اس بات دائی درمیانے چھو بندہ کھڑا ہو گیا میں پورا سرکار رضا نہیں پڑھ سکتا وقت اتنا ہے درمیانے چھو بندہ کھڑا ہو گیا ہو سکے فرزند رسول کل نماز پڑھیے میں بغیر سجدے دے پڑھیے سخی رضا فرمے دن جڑی کل پڑھیے بغیر سجدے دے پڑھیے جو ٹھیک پڑھیے بہ جا جگیا ہے
کہ پیدا میں کل نماز پڑھیے بغیر سجدے، جملے دی گہرائی ویکھو، حضرت فرماندے پن جڑی کل پڑھیے بغیر سجدے دے پڑھیے ٹھیک پڑھیے بہ جا، ادو بندہ اٹھے فرزند رسول میں تو رحمت تو بھجدا، سائیں فرمایا جس رحمت تو تو بھجدا ہے جائز ہے بہ جا، تیسرا اٹھیا سائیں میں فتنے نال محبت ہے، سائیں فرمایا جائز ہے بہ جا، ترےوے بہ گئے، چوتھا اٹھیا اس کے سائیں کیسا قانون ہے، ایک ایسی محمد دی شریعت ہے، او جو ادا پیا میں نماز پڑھیے بغیر سجدے پڑھیے تو ساتھ چھوڑا ٹھیک پڑھیے، سائیں رضا فرمائے دے نماز جنازہ دی گل کیتی اس تو بھی بہ جا، اور بسم اللہ کیا بات ہے کیا بات ہے، نماز بھائی شریعت بھی ہے قانون بھی ہے انصاف بھی ہے، بہ جا، نماز جنازہ سجدہ نہیں، بھائی نماز جنازہ سجدہ نہیں، صحیح دیکھو نا اس جو بات میں سمجھانا چاہتا اپنی پڑھائی، میں کل نماز پڑھی ہے بغیر سجدے، امام نہیں ہے کہ جیڑی پڑھی نہ پڑھی، سنا جیڑی کل پڑھی ہے، معصوم دے ویکھو نا جواب، سائیں میں رحمت تو بھج دیں بھلا رحمت تو بھی کوئی بھجی ہے، حضرت رضا فرمایا بارش رحمت ہے اور فطرت انسان ہے، جب بارش ہوندی ہے بندہ بھج دے، ہو سکے مولا بھلا فتنے نال بھی محبت ہوئی ہے، سرکار رضا فرمایا اللہ قرآن چ ارشاد فرمایا مال تے اولاد دوویں فتنہ ہیں، ہوں جملے سمے اے ذرا ہوں اشارہ، جتنے جوان سادات غیر سادات بیٹھے جدا تریوے بہ گئے نا شالا بندے نے منگن دا پتہ ہوے، 95% بندے مجلس چا بندے نے منگن دا کوئی نہیں پتہ، 100 بندہ نماز پڑھدا ہے منگن دا نہیں پتہ، پڑھ کے منگنا کے منگن دا شالا بندے نے گور رہندو ہوے، وقت بندہ مار نہیں کھاندا، ان بندے دے منگن دا انداز ویکھنا اس منگیا کیویں، اے ذرا کوشش، جدا ساری گل ہو رہی ہے نا درمیان وچ کھڑا ہو گیا، انہوں نے اس طریقہ سمجھے مولا جواب دے دین تے کچھ مانگ لواں، وہ درمیان وچ کھڑا ہو گیا، اس کیا فرزند رسول میں نہیں آتا لوگ آتے، اس کیا میں نہیں آتا لوگ آدھے پیان، ایک انے بندے روٹی منگی آئی تواڈے دادے علی کولوں، تواڈے دادے روٹی دے بدلے 70 اٹھ دی مہار نہ پائی آئی، سچا دین بھائی بات سمجھا جن میری پڑھائی دی مرشد بسم اللہ کرے، یہ سچے حضرت فرمایا سچے، این پیچھے منہ کر کے سن لیا ہے نا، یہ سچے مولا انہا سن لیا سچے، اچھا میں نہیں آتا لوگ آتے، تھوڑے نانے محمد آکھے ہے جو ساڈا پہلا کرے وہ ساڈا آخری کردہ ہے، میں بسم اللہ کرا مرسا تھوڑی جات دا صدقہ، یہ سچے حضرت فرمایا یہ سچے سن لیا ہے نا سچے، اس کے مولا میں نہیں آتا لوگ آتے ہیں، تو اڑے نانے محمد آکھے آئے اسا 14 دا ہاتھ ہکو ہے، سچے مولا کے سچے، اچھا جے سچا نا روٹی دے، او گل سنیے اس میں 70 روٹی مہار لب دی سائیں روٹی دے، حضرت سجا پیر ودھا کہہ دین آ جتی چال ہے، شاید مرشد اولاد بطول بیٹھے سائیں جی ملک صاحب جملہ سمجھنا ہے، جڑا امام آکھیا نا اے جتی چال ہے، میرا ناقص میرا ذہن میں کم لیتا ہوں گنہگار بندے دا ذہن آئی با امام دس آئے زمانے دا رزق ساڑی جتی بیچ ہے، آئے آئے میں بسم اللہ کرا سائیں فرمائے دن اے چال ہے اس ڈٹھی جتی ترٹی ہوئی نہیں، اے روایت جڑا بھی پڑھے غلط پڑھ دے،
بوسیدہ تو مطلب ہے اس دے مزاج مطابق نہیں اس جدہ جوتی ڈٹھی نا سائیں روٹی منگیئے سائیں فرمایا چال ہے اچھا سائیں نہیں تو کوئی گل نہیں دوسری دفعہ سائیں نہیں کوئی گل نہیں میں جوتی نہیں روٹی منگی سائیں فرمے دن میں رضا ہوں ہائے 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 میں رضا ہوں چال ہے چلو جی چائے دربار چو باہر نکل پہ آئے نیشہ پورا لے پاس دلیلہ بھی بڑیاں سنائیاں روٹی دے بدلے کئی گالی نائی اگو ایک بندہ ستر اٹھتی مہار نہ پی آن دا ہے ماں حسائن دی راضی ہے جوانا جگیا ہے ستر اٹھتی مہار بھرے ہوئے اوکے پہ کرنا ہے اوسا کیا کرنا کہ اے تو سائے ہویا علی ابن الموسیٰ رضا میں روٹی منگی ہے میں نے جتی دے چھوڑی جڑا کہنا روٹی منگی ہے جتی دے چھوڑی ہے کرخی اگے قدم ودھا کیا دا گلے نہ کار اے جتی منچ دے ستر اٹھ دی مہار تو لے لے بات سمجھائے بات سمجھائے جڑا کہنا جتی منچ دے مہار انچ آئی کھڑائی جڑا سکنا اے منچ دے مہار تو لے لے فوری پیچھے کر کیا دے دربار ایتا میں پتا نہیں لگا گال سمجھے مرشد گال سمجھے عطا آئے توڑی جاتی توڑی جاتی عطا جملہ سمجھے این پیچھے کر کیا دے دربار ایتا میں پتا نہیں لگا اے تون دس اے ستر اٹھ دی مہار دینا ہے اے جتی لینا ہے گل کے اور سے میں بس فکرہ سمجھاؤں اتنا میں تو ترتیب نہ اس پہ سمجھیں نہ تلہڑا صاحب ہی نہ کون بے پچھ لینا ایکٹنگ کوئی نہیں ہوں گی امام یہ سوا کے بچے لو تو ان سمجھائی دے اے دینا ہے اے لینہ گال کے وعدہ سائیں گال کوئی نہیں تین جتی دی قدر کوئی نہیں میں نے اٹھا دی قدر کوئی آئے آئے جملہ سمجھنا جملہ ایک سمجھنا جملے واسطے میں محنت کری ہے جملے واسطے میں محنت کی تھی کھبے ہاتھ نال مہار دیتی ہے سجے ہاتھ جتی لئی علامہ آغا دربندی جیسی ہستی لکھی ہے پہلے پہلے تیرے تم میرے اٹھویں آقا دی جتی دا بوسا لیا سی این بوسا لے کے وقت امام دی جتی دوں رخساراں تے لائی سی رخساراں تے لا کے وقت امام دی جتی اکھاں تے لائی سی سیال کوٹا لے اکھاں تے لاؤن تو بعد وقت امام دی جتی پہشانی تے لائی پہشانی تے لا کے وقت امام دی جتی این بھوا وچ بلند کر کے دا ہون وے دا ملیک سلام کیویں نہیں کر دے جس بندے ہون نہ بولیا پتہ نہیں اس کا دن بولنا جملہ سمجھنا ہے بات سار تو جملہ سمجھا جملہ جس جملے واسطے میں نتے ہو سکتا امام کوٹے جملے تو ڈائے پوے جملہ سمجھنا ہے بات سار تو امام اللہ آیا ہے امام میں پیدا ہو سکتا امام بارگاہ ڈائے پوے ایڈا وزنی جملہ ہے بات امام سار تو امام اللہ آیا ہے امام اللہ آ کے تیرے اٹھ میں امام دی جتی سار تے بدھیے او تو اس امام بدھائے میں علماء حضرات کو پوچھیا میں نے جواب دیو یدا کرخی نماز پڑھ دا کیا جتی امام دی لہا چھوڑیں گا انہا کیا نئی تاریخ اچ بڑھیا او چودوی صدی دا مولوی اگر انہا دی جتی نماز چاونے ہو باطل نہیں ہو دی ختم ہوگی پڑھی بسم اللہ علی
اللہ بسم اللہ تابع جی جی اور ہے بھئی اس نماز دا کوئی فائدہ نہیں جس نماز چالے محمد دی معرفت نہ ہوئے مطا نمازی پھردا ہوئے میں بڑیاں نمازاں جتیاں ایک نماز مسجد نبویش پڑھی ہوئی ہے پڑھی کہیں ترابیاں دے پروردگار ہائے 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 بھئی کہیں پڑھی ہے ترابیاں دے خالق ابی ابن کعب ترابی ایجاد کرنے والا بندہ ہے ہاں ہاں اسلام میں جڑی ترابی آئی ہے وہ ابی ابن کعب دی وجہ تائی ہے لہذا ترابیاں دا پروردگار ہو گیا یہ ترابیاں دا خالق نماز پہ پڑھتا ہے ہر مذہب ملت لکھی ہے پیغمبر آ گئے پیغمبر فرمایا ابھی کعب میری گال سن یہ پڑھتا رہا ہے رسول واسطے فرمایا سن یہ سپیٹ ودھا جوڑی پیغمبر واسطے دیا یہ چھڈی نہ پڑھ بیٹھا پڑھ کے آیا مولا تو سدیا ہے پیغمبر دوسری لاما منہ کر کے فرمے دن میں جو سدیا ہے کیوں نہیں آیا ہو سکے مولا نماز پہ پڑھتا پیغمبر فرمایا تین کائیں دسیا ہے نماز ہے جگیا ہے جگیا ہے جگیا ہے تین کائیں دسیا ہے نماز ہو سکے مولا تسا رسول فرمایا افضل کون ہے افضل کون ہے نماز یا میں بڑے بڑے علماء پڑھے ایک نکن صاحب دا جملہ یاد آئے بجے دا حسین پشتے بیٹھے انہوں نے فرمایا بھئی اے پہلی نماز ہے رسول دی جیڑی گھٹی نہیں بدھی ہے اوئے ہائے نکن صاحب لکھا ہے بھئی عبادت ہی چیز اضافہ ہوئے رسول فرمے دن اچھا ہے افضل اسا کہتا ہوں سا پیغمبر فرمائے وقت میں جو صدی آئے پڑی یہی ہو گئی ہے تو جن نہیں آیا ہو گئی ہے جملہ سمجھنا ہے جملہ قیامت تک رسول دا جملہ ہے مطا سمجھو جو مسجد نبی چھ مگیا ہے جب تک خدائی باقی تب تک رسول دا کلام باقی جب تک قرآن باقی تب تک رسول دا فرمان باقی جب تک نظام الہی تب تک نبی دی نبوت باقی جملہ سمجھنا ہے میرے مولا پہ فرمے دیں اے کیوں نہیں آیا ہو سکے مولا معافی مگدا اے نماز میں فاتحہ پڑھا پیغمبر فرمائے تین نہیں پتا جڑا میری نہ منے وہ کلمہ وات پڑے جملہ سمجھنا ہے یہ تو مطلب ہے نماز فائدہ نہ دیتا نماز معرفت کوئی نہیں دوسری نماز دیکھو یہ نماز ہے وہ صدیہ ہے نہیں آیا نماز نماز نہیں رہی دوسری نماز کوفے دی مسجد علی پہ فرمے دے عبداللہ ابن عباس نہج البلاغہ پڑھ لوے آئے ہزار بندہ میں علی دے ہاتھ تے ہن بیعت کرسی تاریخ دی 999 بندے بیعت کر لئی پچھو بندے مک گئے عبداللہ دے میں پریشان ہو گیا علی ہزار آ کے پیچھے تو بندے ہی کوئی نہیں رہے جڑا بیعت کرے عبداللہ دے میں دیوار نال پریشان بیٹھا ایک جوان سفید چادر لپٹیچ کے آیا علی دے سامنے آ کے دے محمد دے بھرا ہاتھ ودھا میں بیعت جملہ سمنا میں بیعت کرنا ہے مولا تے جان دے ہیں فرمایا تو کون ہے آدھا مولا میں خواجہ اویس کرنی ہے حضرت فرمایا دن اویس تو کرنے چکی میں بیعت کرنا ہے آدھا مولا تیری امامت دی قسم ہے میں زہرین دی نماز واسے مسجد محراب وچ کھڑا ہویا ادھا میں تکبیرات الاحرام آکھن دا ارادہ کیتا ہے یا غائب وچ تیرے بھرا محمد دی آواز ہے یا اوے تو ایتھے نماز پڑھو ہے حق تیرا انتظار پیا کرتا ہے میں بسم اللہ کروں میں کہو نماز نہیں ہو سکتی جملہ جملہ میں کہو نماز نہیں ہو سکتی جس نماز وچ حق سدے ہو سکے نماز ہو جڑی حق دی خاطر آگے ختم ہو گئی میری پڑھائی اس جملہ سمجھو ہن آخری 70 ہے
عرصہ گزر گیا، امام رضا مامون سوچ سوچ کے گھبرا گیا، ایک دہڑے سپاہی نہ دوان رضا نہ کوئی اسم اعظم لکھ دو جیتے پڑھنے والا بندہ پانی تے بھج سکدا ہوئے، کتاب وچ میں پڑھی، دروازے تے سپاہی اگو معروف او کدی آیا اسم اعظم لکھونا جیتے پڑھنے والا بندہ پانی تے ٹر سکدا ہوئے، اسے کہ بھائی اندر گیا کاغذ بند کر کے آدھا مولا ناکھن دی کونی لوڑ میں لکھ چھوڑی، جملہ ذمہ وار نے جتنے جوان بیٹھے مولا نہیں آکھنا میں لکھ چھوڑی، لے بند کر دریائے دجلہ تے، دریائے دجلہ سپاہی آیا پہلا قدم رکھیا پانی پتھر، دس پندرہ قدم ٹر رہا نا پانی پتھر ہو گیا ٹرتا ود، آدھا ویکا تو سی لکھے گئے حوالہ کتاب دا موجود ہے، ڈٹھا تو لکھی ہوئی کائی شہ نائی ایک داڑی دواڑ، آدھا کسے نبی دا ہے کیونکہ نبیوں دے جسم دے آزاؤں جن سے بدل دیا نے بہار مجلسی لکھیا ستویں امام دے دورے چ یہودی دے ہاتھ نبی دی ہڈی دوبارہ چ آ جا رک جا لمبا حوالہ ہے، ہو سکے کسے نبی دی داڑی دوال ہے، ماموں نے شکایت کیتی معروف کول تے کسے نبی دی داڑی دوال ہے دوال ہتھ چ ہوے پانی پتھر ہو ویندے، دربار چ بلایا گیا معروف اے کیڑے نبی دی داڑی دوال ہے، ہو سکے جھلیا نبی دی داڑی دوال نہیں اے میری داڑی دوال ہے، جملہ سمجھا ذمہ واری ہے اس سادات دی کنیز دے پتر دی، اسے کہ میری داڑی دوال ہے، اسے کہ معروف کمال ہو گئے اے تیری داڑی چڈا کیڑا کمال ہے جو پانی پتھر ہو گئے، اسے کہ جاؤ جھلی دیا پترا تینے پتا اسے داڑی نال میں 13 سال رضا دیا جتیاں تو دور بجھے دا رہا، جس دی بسم اللہ سے جس دی داڑھی دی اتنی عظمت اللہ جانے بھائن قوم دے پہاڑا تو کیویں لتھی سی تعمیل نہیں کر سکیا جو میرے ذمہ حکم آئی، زخمی تلیاں رومنا رومنا اپنا نصیب ہے، مجلس وچ بہ بہنا جنت واجب ہے، گل غور نال سنی کرو، سائیں فرمیندے جنت دے 8 دروازے، حکم معصوم دا جنت دے 8 دروازے، مرشد 2 دروازے فقط قوم دے لوگ واسطے، قوم تو مطلب اے نہیں جڑے قوم راندے انہاں لوگاں واسطے، جڑے قوم گئے نہ زیارت واسطے 2 دروازے فقط انہاں لوگاں واسطے او داخل ہو، سن اگلے جملے سن دیا، پنجویں امام کو پوچھے گیا تیری دادی زارہ دی قبر کتھا ہے، پہلا جملہ معصوم دا سمجھنا ہے، تسی گل علمی نہیں سمجھ دے، تیری دادی زہرہ دی قبر کتھا ہے، میرے مولا فرمایا پہلی گل تے ہے میری دادی دی قبر اللہ دے رازاں چو ہک راز ہے، جنت البقیع وچو میری دادی نہیں اٹھنا، پیغمبر دے پہلو چو نہیں اٹھنا، علی دے سہن چو نہیں اٹھنا، علماء تو پوچھا ہے باقر فرمایا فرمایا ماسر اللہ دن میری دادی رضا دی بھائن دی قبر چو کم بچو اٹھ سی، یہ تھے آج کل باغ ہے نا موزمہ دی ذریع، اس وقت ایک باغ آئی نہر دے کنار آئی اتا زخمی تلیاں آئیاں سے دا پہنچی گئے چھوڑ دیتے پہ چو سارا واقعہ تاپ دا زور ہے دھیمے جلے جنال فرمے دے دائی اماں ٹور نہ سکتا وان کم شہر چھے سین رضا ترہن دے خرسان کم کیوں جتنے مومن بیٹھے بی بی آدھی تاپ دزور ہے ہون ٹور نہیں سکتی تلیاں پھٹ گئی ہیں کچھ عرصہ کم رہ سا جدہ طبیعت بحال ہو سی تے دائی میں بے وارس نہ میں انہی بھراما دی بھائینا قوم وچو میں قاسد بھجے سا جڑا رزان ون خرسان کیسی بھائین کیا دی قوم تی تمہیں آگئی ہیں اگو میں نہ آؤں دی وط رزا لے اسی شائی سواری وط قوم دیں لوگن پتہ لگ سی بھائین گئی کے میں آئی بھرا لے کے میں گیا ون موسیٰ نتلا دے بھائین کروں ون موسیٰ دائی آکھڑی موسیٰ دے دروازے تے دستک موسیٰ بہر موسیٰ مدینہ علی محمد آدھا میرا نبی اس نے وسیع علی میرا امام اس نے پتر موسیٰ کاظم میرا امام اچھا موسیٰ کاظم دے پتر رزان
رو کیا دا شالا پہلے میں مر گیا ہوں ادھیا پردہ نہ پاؤ سے رضا دی بھین تو دے شہر دے باروں آئی بیٹھی جنا کہنا باروں آئی بیٹھی جوانو ترائے دفعہ اٹھیا ہے ترائے دفعہ بیٹھا ہے آسمان دا نگاہ کر کہ دا ہون میری غربت دے پردہ پا دائی تو سنجلو میں ہونے حاضر دائی ٹوری قوم دے غستے چاکڑ ہے او اہل قوم گھران تو بہراؤ جدہ لوگ بہرائیں نا اشارہ کر کہ دا میں 85 سال دا بڑھ رہے ہیں اور توڑا سردار ہاں آج توڑی میں کچھ نہیں مگیے اے توڑے سامنے ہاتھ جوڑی کڑا تو ان سارے ان زہراد زخمی پاسے دا واسطہ ہے کالے کپڑے لہاؤ آدھے موسیٰ مرے رضا اسا کالے کپڑے لہائیے موسیٰ دے یا کالے کپڑے پاؤ یا غریبی بہن بچاؤ ماتم کر کیا دل موسیٰ رضا دیا ستارا بہن آئے غریبی کیڑی بہن آئیے آدھے بھامے جیڑی آئیے آئی تب تولے اللہ دینا تے کالے کپڑے لہاؤ فاخر لباس پاؤ بازار بند کر دیو دکانہ بند کر دیو گلیاں چراش نہ ہوئے چوکن غیر محرم نہ ہوئے لکہیں دا بال مکان دی چھاتے نہ ہوئے زمانن پاک لگ ونجے اے شام نہیں اے قوم شہر جڑی شام گئی آئی اندھی دیگر لے شمرنے سے نالا لے آئی اندھے غازی دے بازو کلم ہو گیا ہے اکبر مر گیا ہے میں بسم اللہ کرا کوشش کر دے وے کوشش کر دے وے او کربلا دے غریب دی بھائنے غریب توس دی بھائنے او 18 بھراواں دی بھائنے 19 بھراواں دی بھائنے قوم دل جملہ سمجھ لے قوم دے لوگا دل موسیٰ مت کالے کپڑے لہائیے محمد دی دھی ناراض ہوئے سیدہ جڑے ویلے محمد دا نام آیا ہے موسیٰ ہاتھ بن کے آدے زخمی نسل دی مادا میں زامل آئے ہائے ہائے جڑی زخمی نسل دی مائے اس دا میزا میں نہ لوگ کالے کپڑے لہا چھوڑے جڑے صحب مطالعہ لوگ بیٹھے اگلا جملہ میرا نہیں اگلا جملہ مجالہ سے فاخرہ حسین بک جاڑا لکھی آئے وات کم دیاں اور تنرے کیا دے میری دیاں میری بہنا میری ماما میری نوہ اللہ دینا تے کالے کپڑے لہاؤ پھلا دیاں پتیاں جاؤ غریب دی بھائن دا استقبال عورتا دے وال کھول گیر دیوارا نال متا مار کیا دین متا اور انجوے جڑی یزید نال بولیے متا اکبر دی مار کے حیال میں آیا میری دھی آئیے تو سکالے کپڑے کیوں لائے متا اور نراز ہوئے جڑی نوہ لے کے شرابیاں دے دربارش گئی آئے جملے سمجھیا ویا ہے موسیٰ دے میں زامن آئے اور تک کالے کپڑے لہا چھوڑے علامہ حسین بک جاڑا لکھیا ہے 300 عورت یا 300 عورت پھلا دیاں ٹوکریاں لیاں پتیاں چاہیاں انہیں پتیاں سارت رکھیاں جتے غریب دی بہن بیٹھی آئی 1.5 کلومیٹر دا فاصلہ آئی انہیں عورتہ پتیاں چاہیاں ہوئیں اگی اگے موسیٰ دی وڈی دیئے پیچھے کم دیاں بیاں مومن آئل جڑا رضا دی بھیڑ قریب آئیے دی موسیٰ دی آدیا رک ونجو پہلے میں غریب دی بھائن دا سلام کر روا او سید تری جادی کا سمیں جد موسیٰ دی دی جٹے رضا دی بھائن دے پیرا چرات پئی وہ دی آئی خورسان دا مو کر کیا دی رضا بھائن ملڑا یئی واہ بھائی واہ واہ بھائی واہ میں تے سمجھا مطلب میں سمجھا ہاں نہیں پہ سکتے کیا روحانیت ہے کیا روحانیت ہے آواز اندر رضا بھین ملڑا یئی اور ترونیان بھین رضا دی اٹھی پئی موسیٰ دی دید موڑے تے ہاتھ لا کیا دیئے میں کریم دی دھی آئے کریم دی بھین آئے کریم دی پھپی آئے بی بی آدھی اگر میری طبیعت آو نال طبیعت نگوار گزری ہوئے میں کوئی زیادہ عرصہ کم رہنا ہے جڑا رضا اسی میں بھیرا نہ لگی ویسا اگر رضا نہ آیا وقت
میں مدینہ خرسان کوئی نہیں ونجنا بیبی آدھی میں غریب سی آزادیاں میں سواری دیا ہے میں بغداد اپنے پیو غریب بھی قبر تے ونج باسا قبر نوانا لاکیا کسا مزدورا جنازہ چایا یا آج میں تیریاں کڑیاں لہون آیا میں آکسا آج میں تیری تات الحلق والا منائی بی بی آل جملے آکر اور تا دین سین بھینی بھیرا مت نراز نہیں تھی نیے بھین للا دیا دیا شکوے اس نال ہوں دن جتے نال محبت ہوئے گلے اس نال ہوں دن جتے بغیر گزارا نہ ہوئے حسین بکہ جاڑا لکھیا ہے ترے سور سرہ تو پھلا لیاں پتیاں لہائیاں انہیں زمین تے سید آداز بلا دیاں پتیاں وچھامنیاں شروع کی دیا ہے جاڑا صاحب آدھر بھام رضا دی بہن دے پیر زخمی آئین آن دے تا پھلا تیرا ہے قسمت کا اغازی دی بہن دی جدا پہلا قدم شام آیا ہے ایک عورت ایڈا پتھر ماریا ہے جیڑا علی اصغر دی ماں دے موڑھے تے لگائے اکلا مار کیا دیا علم والا بہن جان پہی ہوئی کوشش کرے آئے کوشش کرے آئے روایت مشکل آگئی سخت بھی ہے مشکل بھی ہے حکم دی تامین کرنے آج میں روایت میں پڑی آگئی بھائن رضا دی سولہ دی گزرے جدہ عورتہ گھر گئیان بیرا بینی کل پوچھ دن سولہ دن بعد بیرا بینی کل پوچھ دن شاور بینیاں کل پوچھ دن پیو دیاں کل پوچھ دن آدن ساڑی جرت نہیں جو غریب دی بھین دی گلی بنیے آج سولہ دی رضا دی بھائن کئی گل کریں دیے یا کوئی نہ عورتہ ماتم کر کیا دیاں جدہ اصف بینیاں پہلے غریب دی بھائن دو رکت نماز پڑھ دیئے وقت بہن رضا دی ماؤ دا سنگلا چبن دیئے کوم دیاں اور تنا دیئے تو سا مٹی تے بے ونیو میں اکبر دے پیو دی زاکرہ بڑھ دی آئے پہلے پہلے پڑھ دیئے کربلا دا ہمی دی آری ویلی سکینہ دے دور لے گئے زینب دا برکا لے گیا پڑھ دے میری سینہ دیا او کوم دیاں اور تا میں تو ان کے دا سان جڑا یاد آف سڑیا جڑا حسین دا سار کلم ہو گیا بی بی جدا چکرو پہلے پہلے قاسم دے سار گھوڑیاں دے سمہ جدا کیتا ہے بی بی آدھے سنو وقت کے دے ساوت اے حسین ابن نمیر 1550 نہ لیا ہے اے اتھے آیا ہے جتے حسین دے یوسف دی لاش پہ آئی اے سپاہیاں نہ کے اکبر دی لاش آکے اتھے لے آؤ جتے زینب دے لیلا بیٹھی ہے اور جوانو یا زینب دے سامنے اکبر دی لاش ہے یہ میں نماغ کر آئے حسین زینب دے سامنے اکبر دے سینے دے پیر آئے اس تلوار چاہیے اس پہلی تلوار اکبر نو ماریے زینب آدھے نانا بھاجیا اکلہ ودا مریض آئے سید میں معاف کرے آئے تو نہ اپنی دادی دواستہ ہے میرے تے نراز نہ ہوئے آئے نہ حکم دیتا ہے میں دو جملے پیادہ ہے بی بی آدھے مائیاں اکبر دا سار جدا ہو گیا سار نیزے تے چڑ گیا سانگ تے چڑ گیا ہون بے غیرت آدن کیڑا ہے جڑا غازی دا سار جدا کر رہے اس ویلے جملہ سنے آئے جڑا غازی دا نام آیا ہے 400,000 بنماش بہر آیا شمارہ دا رک ونیوں میں غلط پڑا میری زبان بطول دی دھی کٹا چھوڑے کلہ شمر نہیں آدھے رک ونیوں سارے بنماش ہاتھ شراب جام چال انہ شراب چال یہ شمر ہی کاتچ زینب دا برکا چال آئے دوجہ ہاتھچ حسین دا سر چال آئے اس پاسے ٹوریا ہے جڑے پاسے غازی ستا بھی آئی شمر سجیو آیا ہے غازی کھبے پلٹ گیا ہے شمر کھبیو آیا غازی سجے پلٹ گیا ہے او سیہ زینب دا برکا اس غازی دے منہ تے رکھیا ہے آدھا سنیا او میں دوڑی غیرت لوٹ لئیے اس ویلے حسین دا سار زمین تے رکھیا ہے آدھا غازی سنیا او ہی یا تیرا پھرا حسین اچھا اچھا
روایت سخت ہے میں سوچیندا پیا میں کیویں پڑھا سید میں سوچیندا پیا میں کیویں پڑھا مت کوئی بندہ فتوا لاوے میری پوری ذمہ واری ہے جڑا زینب دے برکا پاس تے منہ تے رکھیا ہے غازی دے سامنے حسین دا سر رکھیا ہے علما والے دے بچڑے علما والے دیاں اکھاں بند ہو گئی ہیں امبل بنین دا پتر اکھاں بند کیتیاں ہیں شمرا دے جلدی کرو غازی دا سر قلم کرو طفیل ابن حکیم دا غازی دا سر ان قلم نہیں کرنا عقل مار کیا دا او سجر بن قیس 15 گھوڑے لایا 15 گھوڑے آ گئے سیال کو ٹالیو اگر غلط پڑھا یا علما مر ونجے یا میں مر ونجا میں نے غازی دی قسم ہے میں نے زینب دی قسم ہے میں نے زہرا دی قسم ہے میں انہیں پڑھیا ہے انہاں 1500 بغیر تا رسیاں چاہیاں انہاں غازی دے پیراں نال رسیاں بدھیاں ہے وعدے نہ غازی دی لاش مقتل پھرائیے جڑے ویلے مقتل چ تڑیے شہیدا دی لاش تڑپ گئی ہے بی بی آ گیا جھال جھال جملہ سن سو غازی دی لاش گھوڑیا مگر بھجی ہوئی ہے اس ویلے بی بی یاد ہے ویر میں اجڑ گئی اگوں نہیں پڑھ سکتا مینوں معافی